ہسٹری میکر بلوچی۔ عکس۔ پنچ استالی ہوٹل ءِ سارتیں کوٹی ءِ دیوال ورنائیں عکسکار ءِ اڈ کتگیں عکساں چہ سمبھینتگ اتنت۔ عکسانی چیرا نام و نہاد نبشتہ اتنت۔ ورنائیں عکسکار گوں وتی ربیدگی پوشاک ءَ مہماناں عکسانی بارہ ءَ سرپد کنگا ات۔ عکساں چہ زانگ بوگا ات کہ عکسکار مرچی ءَ چہ 30 سال ساری بوتگیں ویل و واقعاتانی چم دیستیں گواہ انت و گوستیں ندارگاناں برش و رنگانی وسیلہ ءَ کینوس ءَ نقشینگ ءَ وتی مٹ وت انت کہ چاروکاں پہ جیڑگ ءَ لاچار کنت۔ اے عکس ہما زمانگ ءَ پیش دارگا انت کہ میتگ ءِ چاریں کنڈاں گند و گسڑ تالان اتنت۔ دگ پرشتگ و گٹر لائن بلبلکی جنگا اتنت۔ نہ لین است ات، نئے کہ پہ تن ءِ پروشگ ءَ سوڑ، شادی کور و میرانی گورم است اتنت۔ زمین وتیگ ات، گوں شہدیں زبان و بے دروریں ربیدگ ءَ۔ عکس میتگ ءِ دمک ءِ سہب ءِ سرے ندارگ انت۔ تناب و پڑیواریں گرد پشکی پیرزال کوپتہ و بانکلیک بہا کنگا انت، وتی مز ءَ گرگا انت۔ ہمے عکس ءَ مردین ماں پشک و شلواری پوشاکاں شہر ءِ کوہنیں دمکے ءَ جوڑ کتگیں نیادی ءَ زمین ءَ ایریں ماہیگاں وتی تب و کنش ءَ بہا گرگا انت و کچک و پشی ماہیگیاں روک روک ءَ چارگا انت کہ باریں کدی گل و دمبی دور بدینت و آپ پہ بدرک انت۔ اے ہما پدمنتگیں و انوگیں دیمرئی کتگیں میتگ ءِ عکس انت کہ گوں وتی بے شانیں بلے پرمڑاہیں، ایمن و وشحالیں ہمک روچی زند رہبند ءَ وتی مٹ وت ات۔ مہمان کہ انگریزی و لشکری زبان ءَ گپش کت، گوں حب گوش دارگا اتنت۔ عکسکار ءَ آ سرپدی داتنت۔ عکس بندر ءَ دیمرئی ءَ چہ کمو پیش ءِ زمانہ ئیگ انت۔ وہد و زمانگ بدل بوتگ انت۔ ماہیگ نوں ساپ و سلہیں نیادیاں بہا بنت۔ میتگ ءِ کچک و پشی بیگواہ بوتگ انت۔ پشک و شلوار ءِ ربیت بدل بوتگ۔ جینز و جان ءَ پر لچتگیں جامگ رواج گپتگ انت۔ پڑیواریں گرد پشکیں پیرزال دمکاں کوپتہ و بانکلیک ءِ سودائی ءَ گندگ نہ بیت۔ اے عکس ءَ دریاوردانی میتگ ءَ ہمودا کہ آہانی یکدار ننگر بوتگ انت۔ سہب ءِ بیل انت، ہر گاڑی و پک اپ تیاب ءَ اتکگیں یکداراں چہ ماہیگ آرگ و مانریچگا انت۔ بکارانی دیم ءَ کتاریں لاریاں ماہیگ آرگ و برپے جنگا انت۔ یک نیمگے لانچانی ڈیزل و برپ سرگیجگ، تہ یک نیمگے راشن ءِ بند و بوج انت۔ ٹینی لیجر 20 کلدار انت کہ کیچ ءِ آمین ءَ گونزلی ہم اینچو ارزان ءَ نہ رسیت۔ گمان بوگا ات کہ عکسکار اے ندارگاں ہمے ساہت ءَ دیم پہ دیم گندگا انت۔ اے عکس ءَ بیگہ ءِ بیل انت، چوری پدی زر ءَ لیبا انت۔ چندے دریاورد گوں تریں چرنیاں لوگ ءَ واتر بوگا انت و ہر یکے ءَ ماہیگے گون۔ تیاب ءِ لمب ءَ بستگیں کاپر ءِ چیر ءَ کماشانی گڈگی و تمبالو برجاہ انت۔ پرماشی بیڑی ءِ دوت و تمباک ءِ وشیں بو ساچ ءَ شنگ بوگا انت۔ اے عکس ءَ زالے ءِ کش ءَ آپ کتگیں چلیم ایر انت۔ ساہت پہ دمان دراجیں سوٹ جنگ ءَ و پہ شام ءَ گشاد گشاد ماہیگاں لاپ کنگ ءَ مشکول انت۔ عکس میتگ ءِ قدیمی زندمان ءِ داستان انت۔ عکسکار ءَ عکسانی دو سے رنگ و نقش یکپارگی گیشینتنت و بدل ءَ چہ مہماناں داد گپت۔ اے عکس وہد ءِ وارتگیں چپوش ءَ سہرا کنگا انت۔ سہر پوست شہر ءَ چو لدیگ ءَ مان رپتگ انت۔ پہ قدیمی جہمننداں یک عجیبیں مہلوکے ات۔ آ ترس و لرز اتنت کہ ہر و کچک ورنت، کسانیں چکاں چون یلہ دینت۔ آئی ءَ لنکک شنگتگیں رنگانی نیمگ ءَ شہارت و گوشت۔ سہر پوستاں ڈریجر ءِ پانچل زر ءِ دلبند ءَ سک داتگ انت۔ چپی نیمگ ءَ چہ زر ءَ ریک ءِ کشگ و راستی کش ءَ مان ریچگا انت و آئی ءَ را ماں ہشکی ءَ بدل کنگ ءِ جہدان انت۔ ڈمپرانی لین لگتگ، لہتیناں کوہی کپ گون پیداک انت، لہتیناں ریک و لہتیناں سریا و سیمنٹ لڈتگ۔ ماڑیانی پلپا و ڈیوال مک بوگا انت۔ آسنی گیٹ و سیمنٹ ءِ بلاہیں بلاک اڈ کنگ و ایر کنگ بوگا انت۔ مشین، بلڈوزر و ڈریجرانی گر و گاراں جہان سرا زرتگ۔ درملکی پوریاگرانی کندگ و پریشتگ انت کہ شہرا جلگہیں دکہ ئے اڈ بوگا انت کہ پر آہاں بیپار و معاش ءِ نوکیں درے پچ کنت۔ اکس ءِ اے راستیں کنڈا دگ ءِ کش ءِ میتگ ءِ جہمنندیں میداں وتی سامان سرا انت، لڈگا انت۔ ایشاناں زمین ءِ بدلا زر دیگ بوتگ۔ لڈینگ چہ تیاب و زرا دور بلو دیگ بوگا انت۔ ملوری ءِ کرچک ایشانی پیشانی ءَ ظاہر انت کہ نا دلکشی لڈگا انت۔ اے اکس ءَ ماتے، پہل کنیت، زمین بے ہوشر انت۔ گوکسر و سیاہ تابیں مہلوکے ءَ شہر انگراں کتگ۔ زر اش گونیان انت، میتگ پہ میتگ گردنت و میتگ اش و زمین اش زرت۔ ریکپاد، کنڈ و بیٹ و تیاب ہچ اش یل نہ کت۔ چمانی بند کنگ و بہا زورگ اولی رنداں گندگ بوتگ ات۔ زمین وتی جاگہ ءَ اتنت، بلے واہندے بدل بوان بوتنت۔ ہوٹل، پارک و کسینواں زمین ءِ رنگ و نقش مٹینتنت۔ ہر جاہ بورڈ مک بوتنت۔ جاگہانی نوکیں نام، گیٹ، پانگپا، درچک و پلانی سوب ءَ میتگانی درگیجگ سک مشکل بوت۔ ہاؤسنگ اسکیمانی گیشی ءَ مہلوک ءِ دلگوش وتی نیمگ ءَ گور کنائینتگ ات۔ دگ و چارراہ پہ مزنیں بلبورڈ، پینافلیکس و پوسٹراں گہتگ اتنت۔ ٹی وی ایڈاں جہان سرا زرتگ ات۔ 1.5 سال ءَ 235 کارخانہ ءِ پچ بوگ کسانیں گپے نہ ات۔ جاہے کارجاہانی ماڑی اڈ بوگا اتنت، جاہے کارگس و نیادی ءِ بندگ ات۔ ماڑیانی جلوہ و براہ ءَ ریک و ڈلسر سہر ءِ بستار داتگ اتنت۔ دیر نہ گوستگ ات کہ آ دلگیر بوتنت۔ گوشتش، ما نہ زانتگ ات کہ تلاہ گونگیں زمینانی بہا کنگ مارا چہ شہر ءِ واہندی ءَ زبہر کنت۔ اکسکار ءَ اوشتاتگیں مہمان اکس ءِ بابت ءَ سرپدی داتنت۔ اے ندارگ شہر ءِ یک انچیں کنڈے ئیگ انت کہ اودا نہ پہ ورگ ءَ ساپیں آپ است، نہ گرماگی کہریں نیمروچ ءَ لین ءِ آسراتی، نہ جان سلامتی ءِ بنجاہ، نیکہ کار و کسب و نے کہ چشیں شہمیں ورد و وراکے۔ آزمان ءِ ہر گورا ڈونڈوار بال انت و کارخانہانی سیاہ و بزیں دوتاں مج و تامور کتگ۔ چرس، شیشگ، کرسٹل، ہیروئن، تریاک و باپور پہ ارزانی دست کپنت۔ اد ءِ جہمنندانی زبان و دود و ربیدگ، پچ و پوشاک درست بدل بوتگ انت۔ شہریاں گوریشاں نند و نیاد بدل کتگ و اگاں چریشاں کسے شہر ءَ بئیت، عجبیں چمے ءَ چارگ بیت۔ بازینے ءَ پریشاں بزگ بیت، بازینے کلاگش بندیت و ملنڈ کننت۔ سیاہ و سہریں رنگاں گوں ہڈ کتگیں اکس کہ شہر ءِ سرا گوستگیں یک یک جاورے ءِ شونداری کنگا اتنت، سیل کنوکاں باز دوست بوتگ اتنت۔ اے اکس ءِ فریم ہمے میتگ ءِ قدیمی واہند، دریا وردانی پرشتگیں یدارانی پشت کپتگیں ٹکراں گوں جوڑ کنگ بوتگ انت کہ اے انٹیک ءِ بستارا انت، پرچا کہ نوں اے تہر ءِ یدار گواہ انت، نئے کہ نزی گورا ایشانی ناہدا و چانشو گندگ بنت۔ زیلہ و سپت کارمرد کنوکیں لکپشک و نیپگ مانجتگیں جانشو و دریاورد پدمنتگیں زمانگ ءِ نشان زانگ بنت۔ شہر ءِ کنڈے ءَ مان برگ بوتگ انت۔ اے شہر نوں دیمرئی کتگیں بازراجی شہرے کہ دیمرئی ءِ آر و ایروپ ءَ ایشی ءِ قدیمی زبان، ربیدگ و بنکی جہمنند بدل کتگ انت۔ اکس شہر ءِ کوہن و قدیمی جہمنند اکسکار ءِ پت و پیرکانی بابت ءَ اتنت۔ آہانی سرا گپ جنگ پر آئی ءَ سک آسان ات، پمیشکا یکیں گیندا درستاں گیشینگا ات۔ آئی ءِ سجہیں اکس شریں نہاداں بہا بوتگ اتنت۔ ہال ہورک بوان ات۔ مہمان یک یک ءَ درآہان اتنت۔ گوں دوچی ئیں پشک و پراہیں شلوار ءَ مزن پاگی گیٹ کیپر سک گل ات۔ آ گوں منتواریں چم و بچکندیں دیمے ءَ گیٹ ءَ پچ و بند کنگا ات کہ آئی ءِ بچ ءِ اکسانی نمائش کامیات بوتگ ات۔ History maker Balochi.